السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، میں تہاݙا اپݨا دوست ظفر تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ویلا منڈا ظفر۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر ݙیوے سبسکرائب تے ولا کرینے ہیں ویڈیو کوں شروع۔ تے اڄ میرے کزن ہوݨی ہک دھویندے کھڑن اپݨے منجھی ڳویں کوں، تے ڄل کے ݙیہدے ہیں بھئی کیویں دھویندے نے۔ تے اپݨے کٹے وغیرہ دا ناں ہی رکھی کھڑن تے ناں ہی پچھدے ہیں انہیں کولوں، ڄلدے ہیں ول اڳے ݙیہدے ہیں۔ اوئے، اتھاں کیوں دھویندا پئیں؟ بور تے دھواویں ہا۔ ویور، او آہدے میں اتھاں بور تے نہیں دھویندا کیونکہ اتھاں پاݨی لوڈ سٹیندی ہے منجھ، کیونکہ مانجھا، او کیا سݙیندے، پھل نہ پھل یار، کیا آہدن یار، مانجھا جانور ہے۔ ہاں یار، ہک تاں میݙا جیڑھا دماغ ہے نا، میکوں ایہو دماغ میݙا میکوں ڳالھا کیتی ودے، دماغ میݙا میکوں ڳالھا کیتی ودے، ول ݙے کوئی ݙے۔ اے کئیں آکھے اتھاں دھوا توں ایکوں؟ ارے گھنٹہ تھی ڳئے ٻیٹھی ہے۔ اٹھدی نہیں۔ اے نہیں اٹھدی، ٻیٹھی رہندی، پاݨی دی بڑی شوقین ہے۔ ݙیکھیں کوں ہݨے آپ او کریسی، ݙیکھیں، دھاسی۔ میں تو پاݨی دے ݙیکھاں، ݙیکھیں۔ ویور، جیڑھا مانجھا جانور ہوندے نا، اے اصل تے کیونکہ گرمیاں دا سیزن چلدا پئے نا اڄ کل، کیونکہ گرمیاں دی وجہ نال ولا اے اٹھدا نہیں پاݨی چوں، کیونکہ انہیں کوں تے آخر انسان تے انسان جانوریں کوں تے گرمی لڳدی ہے نا، لڳدی ہے کہیں لڳدی؟ تساں کمنٹ لازمی ݙسݨے۔ بور تے کیوں نہیں دھویندا ایکوں؟ یار، اتھاں پاݨی لوڈ ݙیندی ہے، ول اٹھسی کائنا۔ اچھا۔ اڄݨ ترے، ݙو منجھی تے کٹا کھڑے دیا ہے۔ ایکوں ہݨ ایکوں اٹھیندا نے؟ نہیں اٹھدی، اٹھائے نہیں، اٹھاوݨ دی کوشش کیتی ہے۔ ݙیکھ کیویں دھاندی۔ اپݨی مرضی تے ٻیٹھی ہے، اپݨی مرضی تے اٹھسی۔ ایکوں میں نہیں اٹھایا، اپݨی مرضی تے اٹھسی۔ ویور، اے نا منجھ کوں چس آئی پئی ہے پاݨی اچ دھاوݨ ہے، کیونکہ جے اساں دھانے سوئمنگ پول ہے تے ساکوں آندی ہے چس۔ ݙیکھو ول اڄ منجھ کوں وی چس آئی پئی ہے۔ اٹھا، ایکوں اٹھدی ہے۔ یار نہیں اٹھدی، میں زور لائی۔ اݙے ݙیکھو ویور، تہاݙے سامݨے ݙیکھو کیویں کدو کریندی پئی، زوم کر کے ݙکھاواں تہاکوں۔ آ، آڑی، آ۔ ݙٹھے میں نہیں اٹھدی پئی۔ اے اٹھی آئی ہے، ولا اتھی ٻہہ ویسی، ݙٹھا ہے۔ ویور، منجھ آئی ہے اٹھی تے ولا ݙکھا ہݨے ٻہہ ویسی، کزن میݙا آہدے۔ ٻیٹھی تاں کائنی، اڑلی تاں ویندی پئی ہے۔ تساں ڄموں چھانڈ سٹین۔ ہاں؟ تساں ڄموں چھانڈ سٹین اڄ؟ ڄموں یار، چھانڈ ݙے، لکڑی کائنا، بس پھل مک ڳئے۔ ویور، ڄموں انہیں چھانڈ سٹے تے انہیں کولوں انہیں اے آہدا پئے لکڑی کائنی۔ کیوں چھانڈے وے یار؟ ہک ڳالھ ہے، اساں کھاندے ہاسے۔ ویور ݙیکھو، ڄموں ݙیکھو، او چھنڈیج ڳئے تہاݙے سامݨے اڳے۔ تلے ݙیکھو کیویں آئی تے ہݨ ݙیکھو۔ چل کے تہاکوں اڳوں ݙکھلینے ہیں۔ ویور، میݙے کزن نے منجھ دھوا گھدی ہے تے ہݨ دھویندا پئے۔ کیا تے کٹا؟ ولا اے بھی منجھ دھوائی نے، ہݨ ولا وݙی منجھ دھوائی نے، ڄلدے ہیں تہاکوں ݙکھلینے ہیں۔ اے منجھ کھلیندا پئے۔ کݙے ہݨ ایکوں نہیں گھدی وینا۔ نہیں گھدی وینا سارا۔ ݙٹھے میں ساری کوڑا کوڑ تھی۔ اے بھی منجھ تاں ݙیکھو ٹوٹل او تھی ڳئی ہے، گھر گپ تھئی کھڑی ہے۔ او درکدی ویندی ہے۔ ویور، منجھ کوں ݙیکھو کیویں درکدی ویندی ہے دھاوݨ دی خاطر۔ اے تساں روݨی کریندے کھڑے وے۔ کتھاں تھیسی صحیح ٻاجھری؟ ٻاجھری تھیسی صحیح؟ مسئلہ ہی کائنی، مسئلہ۔ ویور تے تساں ݙیہدے پئے وے، اے ہن یا منجھی تے کٹے نے منجھی، جیڑھے ٻہہ ونڄن پاݨی اچ ول اٹھ جانی۔ ہاں۔ اے ہݨ ݙکھائے ٻہہ جو ویسی ول کوں دڑنگے مریندا ݙکھائے۔ حالی ٻیٹھی تھی، ہݨ ٻہندی پئی ہے۔ اے ٻہہ ڳئی ہے۔ ݙسدی پئی ہے ویور، تہاکوں کمنٹ لازمی۔ ہاں، اے گرمی تھوڑی ہے۔ جی ہاں۔ آخر انسان کوں گرمی تھیندی ہے، جانور کوں کیوں نہیں تھیندی؟ منجھ کوں تساں دھاندا ݙیکھو، گارے گپ تھئی ڳئی ہے۔ اساں انہیں کوں گارے گپ نہیں تھیوݨے، کیونکہ اساں انہیں دا دودھ ݙوہیندے ہیں نا، ڳئوں والے، اساں انہیں گارے گپ نہیں تھیوݨے۔ ہاں، جانور ہی سیاݨے ہن ادھے تاں۔ انسان تے انسان، جانور ہی سیاݨے ہن۔ ݙیکھو ہݨ اے کزن میرا پاݨی سٹیندا پیا اوندے اتے۔ اے دھاں کی جان بھائی، او ٻدھ وینے۔ او ویور میݙے پچھوں، میݙے پچھوں ویور منجھ مل ڳیا، میں ݙر ڳیا، میں کہ میݙے اتے چڑھدی ہے تے میں بچدا ہی نہیں اڄ۔ درکدی ویندے، ݙٹھی ہے وے۔ ویور منجھ ہی خوش تھئی ودی ہے، ݙیکھو دھانتی ہے تے منجھ خوش تھی ڳئی ہے۔ کھڑی آ تے مایوس تھئی کھڑی آ۔ نہ تے منجھ مایوس تھئی کھڑی، ہݨ او بھی منجھ، او میں کٹا کھلے نے۔ ویور ہݨ تہاکوں کٹے دی دھاوݨی ݙکھینے، تساں منجھ دی ݙٹھی ہوسی، کٹے دی ݙیکھو ہݨ تساں۔ تلی کوں لائے وے پاݨی؟ تلی کوں کائنی تے لایا، رویاں کریندے ودے، ٻاجھری رہاوݨی ہے۔ ٻاجھری رہیسو، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ او بھی منجھ آہدی ہے، میکوں ولا دھماؤ۔ اساں اپݨے کٹے دے ناں رکھی کھڑے، ایندا ناں ہے رانجھو۔ ہاں۔ او با کھڑے، اوندا ناں ہے مٹھو۔ مٹھو۔ ݙیکھو سارے سوہݨے۔ ویور ساݙے علاقے دے اندر عوام نے کٹے تے منجھیں دے ناں رکھ ݙتے، ݙسو۔ ایندا ناں کیا؟ رانجھو تے اوندا ناں مٹھو۔ لیلیاں دے ناں رکھ ݙتے نے۔ کیندے ناں رکھے نے؟ لیلیاں دے۔ لیلیاں دے ناں ہی رکھ ݙتے نے، ݙسو۔ اے ساݙی عوام ہے۔ ہک دا ناں للو۔ ہک دا ناں للو، ٻئے دا ناں؟ ٻئے دا ناں ہے، ٻئے دا ناں بھلیا پیا علی۔ ہاں، ݙیکھو ہݨ کٹے کوں دھاندا ݙیکھو۔ کٹا تے دھاندا ہی نہیں پیا، ݙریا کھڑے۔ پاݨی پیندا پیا، تریہہ لڳی پئی۔ پاݨی پلا، پلا۔ بور تے کون ہے ہݨ؟ بور تے کوئی کائنی، بور میں آپ چلائی کھڑا، رکھی ودا کھڑے نا۔ ہاں۔ ویور اے میݙا کزن نا بور خود چلائی کھڑے، مطلب آپ گھیڑا ݙتے۔ آپ گھیڑا ݙتے سی اور بور خود پوری زمین ہے دی، ݙیکھو ٹوٹل پچھوں میں تہاݙے زمیناں نظر آئیاں پیاں ہوسن۔ اے میݙے کزن ہونی جان تے اے وار روݨی کریسن۔ کٹا کݙے درکیا ویندے؟ ویور کٹا درکیا ویندے، کزن میرا مل ڳیا اوندے پچھوں۔ ݙر ڳیا ہے۔ پر میرے کزن نے ٻئے کٹے کوں دھواوݨ دی کوشش کیتی ہے، او کٹا درک پئے۔ ݙیکھو ایں پاݨی دھوائے نے تے ول اے کٹا درک پئے۔ اور ݙیکھو ایندے کولوں پکڑیندا ہی نہیں ہݨ۔ ایکوں پاݨی ونڄݨ ݙے، ایکوں پاݨی ونڄݨ ݙے۔ جیڑھا اے ٻا کٹا نا ویور ایں تے خوشی خوشی نال دھانتے، تے اے ٻا کٹا جو ہے، اے اُݙے دھانتے تے ولا ایݙے درک پئے۔ پکڑ، پکڑ ایکوں۔ ہݨ ہک ٻدھے نے؟ ادھا ٻدھ ہݨ ایکوں۔ ولا چھٹ ڳئے۔ اڄ تیرے کولوں پکڑیندا ہی نہیں ہے، ݙیکھ گھن توں او نکلیا ویندے۔ ویور پوری تلی لتاڑی ویندے کٹا۔ اڄ توں پکڑ ڳئے نا۔ ویور کٹا ڳیا، او درکدا ودے، ہݨ اے درکسی ودا۔ کھڑا نہیں کی جاتے، کھڑا نے علی کوں۔ او ڄنگھ پس ڳئی ہے سوجی خودے دی۔ ویور کٹے دی ڄنگھ پس ڳئی ہے ایندے وچ۔ ہتھیں آ ڳئے۔ ہتھیں آ ڳئے، ہݨ پکڑ گھدے ویور۔ ادھر ݙیکھو۔ ویور میرا کزن نا ہوک ہوک کے او تھیا ودے، ہوکدا ودے، پسینہ آ ڳئے ایندے اتے ملے۔ نا مراد آ کݙے درک ڳیا میں۔ ویور میرے کولوں ݙریا کھڑے، او آہدے کیمرہ چاتی ودے، پتہ نہیں کیا ہے۔ ویور ساݙے نا مطلب کہ ساݙے علاقے دیاں کھجیاں وغیرہ ایں ٹائم او تھی ڳئن، پک ڳئن۔ پنڈو کھانے ہیں تھا، مارا وٹا اوئے۔ وٹا مار۔ ݙیکھو ویور، تہاکوں اتے نظردیاں پیاں ہوسن۔ اڄ ویور موسم ہی آخری بݨیا ودے، شاید بارش آوے۔ ݙیکھو، اتھ جھاڑ ہے، اڄ چدھارے وچ چار چفیروں جھاڑ بݨیا ودے۔ او اے آئی پئی ہے۔ گندوڑا یار، اے تاں ساکڑ ہوسی۔ ہاں۔ کھڑ ونڄ، کھڑ ونڄ۔ ویور پنڈ آئی پئی ہے، پنڈ کھانے ہیں۔ ہاں تو ویور، اساں ادھی ویڈیو دا اتھے اینڈ کریندے پئے۔ ملسوں تہاکوں اڳلی ویڈیو ہے، تب تک کے لیے اللہ۔